اللهم صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. صل يا ربنا رب السماوات على محمد خير البريات. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وصل يا ربنا رب السماوات على محمد خير البريات. محمد ولنصر على عثمان على توابعنا. أبدا على حبيبك خير الخلق كلهم. صل يا ربنا رب السماوات على محمد خير البريات. صلى عليك الله يا عدناني، يا مصطفى، يا صفوة الرحمن. الحمد لله الذي أعطاني هذا الغلام الطيب الحنان. صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول وجدوا الله توابا رحيما. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين. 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 وأسكنا بجوارك. آمين. اللهم إنا نسألك الجنة. آمين. أهل الصدق. وكنا الاستغفار. آمين. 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 اللهم أعزنا جميعا. آمين. آمين. ولا تدع لنا وله ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا قضيته، ولا عسيرا إلا يسرته، ولا مريضا إلا شفيته، ولا ميتا إلا غفرته، ولا غائبا إلا رددته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا إلا قضيتها يا رب. آمين. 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 اللهم انصر إخواننا في فلسطين. اللهم انصر من نصر الدين وظلم من نزل الدين. اللهم انصر أعداءك وأعداء المسلمين في كل مكان برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك الجنة ونعوذ بك من النار يا الله. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. Маж Мухьаммад, рази вуй хьо? Дела реза хуьлда. Хьо рази хилчахьана, тхо хьуна рази ду хьуна. Дела реза хуьлда. Хьан сий ду. Эрна аьлла ма дац оцу цхьана ламарочо, хӀе, вазина Дала, и хӀума хууш болу стаг ма балайта аьлла. ХӀума хууш болу стаг дика бу буй? Дела реза хила массарна ломайле. АллахӀ Дала диканца, хӀа? ХӀума долуш верг бана. ХӀума долуш верг, сов дегарш дац, хӀума долуш верг дукха веза ду. Иштта хьал ду, делахь кху тӀехь дерза ду вай марха достур ду, Аллаху акбар.